بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد باب ما جاء من التغليظ في من عبد الله عند قبر رجل صالح فكيف إذا عبده إلى المهم هنا بابنا وسيلة من وسائل الشرك ذريعة من ذرائعه نو باب ما جاء من التغليظ ما مثلون قدي مبهم سلونه يتمين تفسيري يارا سلامتاو من دنيا يمتاو نجر من التغليظ من التشديد كما تنكر كما كبد في من عبد الله عند قبر رجل صالح صالح دق هنا سويه موتو تقبرو السو قبر زند اللهን ማምለክ ምን አይነት በዲናችን እንግዲህ የከበደ መሆን ስለመሆኑ ረጁል صالح ነው ሙታል ተቀብሯል እሱ ቀብር ዘንድ ሰውየውን እኮ አይደለም የሚገዛው ማንን ነው አላህን ዛ እንደ ቀብር ረጁል صالح ሄዶ መገዛት በጣም مغلظ ነው የተከለከለ ነው فكيف إذا عبده يعني رجل صالح كتجزاو ደግሞ እንዴት ይሆናል ይሄማ ነፍሱ ሽርክ الأكبر ራሱ ነው የሚሆነው አሁን القبريون لا يعبدون الله عند قبر قبور الصالحين وإنما يعبدون المقبورين هذه حقيقة ينبغي أن تعلم ስለዚህ فكيف إذا عبده ግዝ ዛሄዶ ይሄን አርጉልኝ ጠዋፍ ማድረግ ምናምን ማለት ያንን የተቀበረውን ማምለክ ነው የሚሆን طيب قال المصنف رحمه الله تعالى باب ما جاء من التغليظ في من عبد الله عند قبر رجل صالح فكيف إذا عبده أي الرجل الصالح إيه إذا عبده ملو ضميره ودمان من ملسوا يالو يفسرون صالح سويه راسه كملكው እንዴት ይሆናል ይሄ ራሱ እንግዲህ الشرك الأكبر ነው የሚሆነው فإن عبادته أي الرجل الصالح هي الشرك الأكبر أكبر የሆነ ሽርክ ማለት እሱን መገዛት ነው እንግዲህ ኢባዳ አርፈናል ሁላችንም ሹረካአን في تعريف العباد ሶላት ብቻ እዛ ቀብር ሄዶ መስገድ አይደለም ኢባዳ የሚባል እዛ የኢባዳ ያምልኮ አይነቶችን ለአላህ ብለህ እንደ ረጁል ቀብሪ ረጁል صالح የምታረግ ከሆንክ በጣም ከባድ حرام እየሰራህ ነው ምክንያቱም ይሄ ዘሪዓ من ذرائع الشرك ስለሆነ ቀስ በቀስ ያንን የተቀበረውን ሰውዬ ወደ ማምለክ ስለሚያደርስ ወደ ሽርክ የሚያደርስን መንገድ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በጥብቅ ነው የዘጉት وهو أعظم الذنوب عبادة غير الله ደግሞ ከወንጀሎች ሁሉ በጣም ታላቅና ከባድ ወንጀል ማለት ከአላህ ሌላ ያለን ማምለክ ነው ስለዚህ እንደ ቀብሪ ረጁል صالح የዒባዳ አይነቶችን ማድረግ በሸሪዓችን የተከለከለ ቀብር ዘንድ ሄደህ ቁርአን መቅራት እንደ ቀብሪ ረጁል صالح ሄደህ ዱዓ ማድረግ عند قبر رجل صالح صدقه መስጠት ሰጣልኩ ብለናል ያሸባ ጧት ሳይቀር ይሄ ጧቱን ሻይ ቀብር ላይ የሚሰድቁ ሰዎች አሉ ይሄዱና እዛ የወልይ ቀብር ነው የሚባለው ጋር ሄደው ሻይና ወተትና የብስኩት ምናምን ይዘው እዛ ሄደው ሰደቃ ኢባዳ ነው ኢባዳ አይደለም ኢባዳ ስለዚህ እዛ ዘንድ ሄዱ ሰደቃ ማድረግ የተከለከለ ነው ለምን ዘሪዓ ኢላ ሽርክ ነው ይሄን የሚያረጋው እኮ ሰውየው ላይ እምነት ስላለው ያ ቀስ በቀስ እንግዲህ ወይ ራሱ ወይ ከሱ በኋላ ያለ ትውልድ ያንን መቅቡሩን መድፉኑን ሷሊሁን ወደ ማምለክ ስለሚያደርስ የተከለከለና መከልከሉ ደግሞ ከበድ ያለ ነው ወደ ደሊል ልንገባ ነው قال المصنف رحمه الله تعالى في الصحيح عن عائشة أن أم سلمة رضي الله عنهما كلتاهما من أمهات المؤمنين عائشة بنت الصديق وأم سلمة ترجمان يا مدال
ذكرت لرسول الله صلى الله عليه وسلم كنيسة رأتها بأرض الحبشة وما فيها من الصور كنيسة بالون متعاطفوا معه وذكرت ما فيها من الصور ما موصول هنا في محل النصب بكنيسة فقال نبياتنا صلى الله عليه وسلم أولئك إذا مات فيهم الرجل الصالح أو العبد الصالح بنوا على قبره مسجدا وصوروا فيه تلك الصورة هذه لا الغلط تلك الصور يبالهم طيب أولئك مجالات شرار الخلق عند الله الحديث انتهى هنا ይሄ ማባዱ እንግዲህ ሌላ ሰው አባባል ነው አሁን በቀየኛ ሁሉንም ባንድ ጽፎታል እዚህ ቅንፉን ወይም ይሄ ቀውስ ማዕሁፋ የሚባለውን እዚህ ላይ መዝጋት ነበረበት فهؤلاء جمعوا بين الفتنتين فتنة القبور وفتنة التماثيل ይሄ ምን ዲምን الحديث አይደለም ያልኩ ነው ከቅንፍ በኋላ ነው መጻፍ ያለበት ወይ ደግሞ በጥቁር ሐዲስ እንዳይመስል ከዛኛው በተለየ خط ነው መጻፍ ያለበት أولئك شرار الخلق عند الله من لو درس منو يالقال يالنا طيب ስለዚህ ሐዲስ ብዙ ጊዜ አልፎልናል ተخريجው እንግዲህ في الصحيح ብለዋል ابن عبد الوهاب رحمه الله እዚህ እንግዲህ ሙስሊምም ቡኻሪም አለ ይላሉ ቡኻሪ 427 ሙስሊም 528ኛ ሐዲስ طيب ሐዲሱን እንግዲህ የሚያወሩት عائشة ناتشو رضي الله عنها أم سلمة ترجم لنا الباتشرون بيون ذكرت لرسول الله صلى الله عليه وسلم لله ملاكتنيا والساج ليلة من أمهات المؤمنين أبرايا والساج اللي يمات أيها نالس نقدي من مهاجرة الحبشة نبر أم سلمة مع زوجها أبي سلمة رضي الله عنهما للزهد حبشة كمتت صحابوش سلا هجرة الحبشة زرزر على حديث علات أم سلمة سراولاي في الرحيق الناس علم سلزل لله ملاكتنيا صلى الله عليه وسلم وساج كنيسة بيت كريستيان رأتها يا يتشات هونتشن كنيسة بأرض الحبشة بحبشة بمبال أقر قال إنجلي كنيسة إيتا وما فيها من الصور ذات كنيسة ولا إنجلي يالو صوروች አሉ እነሱን ለነብያችን صلى الله عليه وسلم አወሳች لأن دين الحبشة النصرانية وقد أسلم النجاشي وجماعة من أهلها لما هاجر إليها جعفر بن أبي طالب ومن معه من المسلمين رضي الله عنهم الهجرة الأولى زي ملك الحبشة نجاشي ነው أصحማ ይባላል طيب ስለዚህ ነጃሺ لكل من ملك الحبشة የሚጠቀሙት በድሮ ጊዜ ነጃሺ ምለው ነበር የሚጠቀሙት እኛ እኮ ነጋሽ ምን ነው ሸባብ ነጃሺ ማለት ምን ማለት ነው ነጋሽ ማለት አይደለም ይሆነው የአጀ ቃፍ ይሉታል ይሄን ገ ምንለውን እኛ ቃፉል አጀሚ በአረበኛ የለማ ለዛ ነው የሚሆነው ስለዚህ እንደ ለቀብ ነው لكل من ملك الحبشة نجاشي ይባላል ከዛ ደግሞ ትንሽ ዘግየት ብሎ ሐቄ ይባላል ይላሉ الحافظ ابن حجر في الفتح حاءና ጣ ይጽፋሉ ሐጤ ማለት እኛ ምን ነው እነዚህ ሐጤ የሚባሉት المجاري عليه من الله ما يستحق كانوا يعبدون አሁን ማይከላቸውን እንዲገዛ ያረጉት ነው ሰዎች على كل እሱ ሰልመዋል አብረው ያሉትም ሰልመዋል ታሪክ ይዘውራሉ እነዚህ ሰዎች ታሪክን ያጭበረብራሉ ታሪክን ማጭበርበር አይቻልም አስሐማ ሰልማን صلاة الغائب نبياتنا صلى الله عليه وسلم في هذه الدنيا الوحيد الذي صلى عليه رسول الله صلى الله عليه وسلم صلاة الغائب أصحامة النجاشي ሌሎች አሉም ቢባል አሐዲሶቻቸው ምን አይደሉም ብለናል አልሰበቱ የሱ ግን في الصحيحين ያለ ሐዲስ ነው ነብያችን صلى الله عليه وسلم رجل صالح في الحبشة ዛሬ ቀን ሞተ አላህ ሳውቋቸውና እንስገድበት ብለው ወደ ሙሰለል ጀናኢዝ ወጥተው ሶፍ አስተካክለው
ጃቢርም ይዘግቡታል ሌሎች ሱሐቦችም ይዘግቡታል ሐዲሱን በተለይ ጃቢር ሁለተኛው ሶፍ ላይ ነበር ይላል ነጃሺ ላይ ሲሰገድ እኔ ሁለተኛው ሶፍ ላይ ነበር እና ብዙ ታሪክ ያለው ሰውዬ ነው ومع هذا صحبه يلوم طيب يعدونه من المخضرمين وما فيها زي كنيسه ውስጥ ያለውንም ዘከረች من الصور ማለት ከቀርጻ ቀርጾች እንግዲህ ሙጀሰም የሆነ ሱዋር فقال ነብያችን صلى الله عليه وسلم من قالوا اولئك እንግዲህ مخاطبه مسلمه መሆኗን ካየን እንከስራታለን አለዛ مطلق للمذكر والمؤنث يفتح للملو አሉ ቢፈተህም غلط አይባል እና እነዛ ሰዎች اذا مات فيهم الرجل الصالح ደግ የሆነ ሰውዬ ሲሞት እነሱስ او العبد الصالح شك من بعد الرواه بنوا على قبره مسجدا ذا قبر ላይ እንግዲህ መስጊድ ይመሰርቱ ይገነቡና وصوروا فيه تلك الصور ذا እንግዲህ እሱ ቀብር ላይ እነዛን ያየሻቸውን ሱወሮች ቀርጻ ቀርጾች ይሰውራሉ ይሄ መጥፎ ድርጊት ነው እንግዲህ ሰወሩ ሚለው ፊልና ፋይል ይባላል فيه ሚለው ጃር መጅሩሩ በሰወሩ ይንጠለጠላል تلك مفعول به ነው ያልን ነው الصور لتلك تابع ነው عطف البيان بدل نعت معرف بعد إشارة بأل يعرب نعتا أو بيانا أو بدل كسوست አንዱ ነው የሚሆን በአል የገባችበት ስም ከስም الإشارة በኋላ ብዙ ጊዜ ይመጣል ኢዕራቡ ለከስም الإشارة ወይ በደል ይሆናል ወይ ናዕት ይሆናል ወይ عطف البيان ይሆናል ስለዚህ تلك محل ምንድነው ያልን ነው مفعول به ስለሆነ ለصወሩ الصور ያለው ለتلك ወይ በደል ወይ عطف البيان ወይ ናዕት ስለሆነ منصوب ነው የሚሆነው أولئك شرار الخلق عند الله እነዛ ሰዎች አላህ ዘንድ ከፍጡራኖች ሁሉ ሸረኞች ማለት እነሱ ናቸው ወደ ሽርክ የሚያደርስን ከሽርክ ነውዕን እየፈጸሙ ስለሆነ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለማስጠንቀቅ ይሄንን አሉ ስለዚህ እንግዲህ ረጁል ሷሊህን መቀረጽ ቀብሩ ላይ ዕኩፍ ማድረግ ሌላ ያምልኩ አይነቶችን ለአላህ ብሎ እንኳን ማድረግ በጣም ሙገለዝና ሙሸደድ የተደረገ ሁክም መሆኑን ከሐዲሱ እንረዳለን فهؤلاء يا شيخ الإسلام ابن تيمية أبابال جمعوا بين الفتنتين نزاعون يتتكسوا سوج بولت فتنة مكاكل سبسبوات ሲዘረዝሯቸው فتنتين ያለውን فتنة القبور وفتنة التماثيل فتنة القبور ማለት ቀብር ላይ መገንባት መስጂድን አንድ ፊትና ነው ይሄ በዲን ትልቅ ፊትና ሁለተኛ ፊትና ሶወር ተማሲሎችን እነዛን የደጋጎች ሰዎችን ደግሞ ተማሲል ቀርጾ እዛ መትከል ሁለተኛው በሁለት ፊትናዎች መካከል ጀምዓ አድርገዋል ይላሉ ተቅዩዲን ሸይኹ الإسلام ابن تيمية رحمه الله قوله في الصحيح أي الصحيحين وقوله أن أم سلمة هي هند بنت أبي أمية واسمه حذيفة أم سلمة بكنيانه متتاوقوا سمع على الصحيح والمشهور مع أنه سمع يالون هند بنت أبي أمية يابات واسم دقمو اسم بكنيانه مشهور سلوانانو حذيفة يبالا هند بنت حذيفة نات مالتنا ابن المغيرة بن عبد الله بن عمر ابن مخزوم القرشية المخزومية تزوجها النبي صلى الله عليه وسلم بعد أبي سلمة سنة 4 وقيل 3 يدو إهر لا يهنا عندما قصل بلو نبرا يدانا مسلوب وعلى عندنا تملسوا بزاء مكنايت أبو سلمة رضي الله عنه موت ስለዚህ ሲሞት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲራው ላይ በተፋሲል እንዳሳለፍነው አይተዋል ብዙ መዋኒዎች አሉን ብለው ነበረ ኡሙ ሰለማ ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተንከራሩ المهم الله سبحانه وتعالى ابدلها رسول الله صلى الله عليه وسلم እንግዲህ ሳቸው ያሏት መውዒዛ ነበር ያንን እንግዲህ ሙሲባዋ ላይ ያለች
ማንን አገኛለሁ ከአቡ ሰለማ የበለጠ ትል ነበር። አላኩል የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ባለቤት ሆና ኢህዳ ኡማሃቲል ሙእሚኒን ሆነች እና ሰነተ 40 አው ሰነተ 30 ነው የሞተው አቡ ሰለማ አልመኽዙም። وكانت قد هاجرت مع أبي سلمة إلى الحبشة እንግዲህ አልሂጅራ الأولى ወደ ሐበሻ ሂጅራ የመጡ ሱሐቦች አሉ። እሷም እንግዲህ ባሏጋ ወደዚህ መጣ ነበር። ثم عادت إلى تقبله صاحب التقرير مع زوجها أبي سلمة إلى مكة وهاجر أبو سلمة إلى المدينة وحبسها بنو المغيرة بمكة سنة ثم لحقت بزوجها في المدينة وتوفي أبو سلمة رضي الله عنه سنة 40 من الهجرة እንግዲህ ያው አስቀሩ ልጅም ነበረ ብዙ ዛር ረሂቅም ሌሎችም ላይ ያሳልፈናል ብዙ ጭቅጭቅ ነበረው። ከሄድሽ ራስሽ ሂጂ ባልሽን ካልሽ ልጃችን አንቺ ጋር ሄድም ብለው አገቡሾቿ እንግዲህ ልጇን ሲነጥሉ ልጇ ጋር ቀረች። አልሙሂም ከዛ በኋላ አመት ከቆየች በኋላ ወደዛው ወደ መዲና ሂጅረተይን እንግዲህ ካረጉ ሷሐቢዎች ናት ማለት ነው። ኡሙ ሰለማ ኡሙል ሙእሚኒን ረዲየላሁ ዐንሃ ባጭሩ ይሄንን አረጉ። ማተት ሰነተ 62 62 ላይ ነው የሞተችው አሉ። ከዛም በፊት የሚሉ ከዛም በኋላ የሚሉ አሉ። لكن هذا الشارح سنة 62 የሚለውን ብቻ ዘከሩ። قوله ذكرت لرسول الله صلى الله عليه وسلم وفي الصحيحين أن أم حبيبة وأم سلمة ذكرتا لرسول الله صلى الله عليه وسلم أم حبيبة እንግዲህ ወደዚህ ወደ ሐበሻ ሂጅራ ካረጉት ናት። ባሏ ነበረ እሱ እዚህ ሆኖ እንግዲህ አክثر اهل السير የሚሉት ተነصረ በዛ ላይ እንግዲህ ወህሻ ላይ ሆነች ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዚሁ ሐበሻ ነው ያገባት ብለን ዘርዘር ያላሆንም አልፏል ሲራ ላይ። ከዛ በኋላ እንግዲህ ከዚህ ተመልሳ ወደ መዲና ሄደች። መዲና ከሄዱ በኋላ እንግዲህ ኡሙ ሰለማም ኡሙ ሐቢባም ሁለቱም እዚህ ያዩትን ከኒሳና ከኒሳው እዛ መቃብሩ ላይ ያዩትን ሶር ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አወሱ። والكنيسة بفتح الكاف وكسر النون معبد النصارى كنيسة مالت እንግዲህ የነሳራዎች محل عبادتهم ነው ብለው ተረጎሙ። وقوله أولئك بكسر الكاف خطابا للمرأة እንግዲህ ካፍ اسم الإشارة ላይ የምትገባው ሶስት አይነት استعمال አላት ይላሉ የዝፈን ባለቤቶች። አንደኛ ለወንድ ትፈታሃለይ ለሴት ትከሰራለይ። አሁን እንደምንለው ሙኻጠብህ ወንድ ከሆነ ኡላኢከ ትላዋል፣ ሴት ከሆነች ኡላኢኪ ትላታል። ሌላኛው استعمال ይፈናልም ይጀማዓልም ኡላኢከ ኡላኢኩማ ኡላኢኩም ኡላኢኩነ እየተባለ ተሰሩፈ الضمير ትሆናለች። ሌላኛው ደግሞ ፈትሐን ብቻ ትይዛለች። ለሁሉም ቢሆን ለሙፍረድም ለሙአነስም ለጀምዕም ለሙሰናም ቢሆን መፍቱሃ ብቻ ሆና استعمال ያረጋታል ይባላል። ስለዚህ አሁን ሙኻጠቧ ሴት ስለሆነች ኡላኢኪ ነው የሚባለው بكسر الكاف ያሉ ነው። ويجوز فيها 3 أوجه يتبالل. قوله إذا مات فيهم الرجل الصالح أو العبد الصالح هذا والله أعلم شك من بعد رواة الحديث. እንግዲህ إذا مات فيهم الرجل الصالح يبالو أو العبد الصالح معناه عندنا እንግዲህ عبد ያለውን ለፍዝ ይሆን የተጠቀሙት الرجل ያለውን ይሁን ከሁለት አንዱን ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። እንግዲህ ሁለቱንም ማምጣቱ ተሐሪያን ወተሐሩዘን ተለዛና هل قال النبي صلى الله عليه وسلم هذا أو هذا الرجل نيالوت ويسأل العبد نيالوت أحد رواة الحديث انجري شككوال ففيه التحري في الرواية من انتكمالن تحري سويه وريسيا وراك سو نقلو متنككنا تحرز مارك قصدو تفكر አድርጎ ማውራት እንዳለበት ከአባባሉ እንረዳለን። وجواز الرواية بالمعنى ጭቅጭቅም ቢኖረው ካልቀየረ رواية الحديث بالمعنى شروط አለው። شروطን ካሟላ
رواية الحديث بالمعنى እንደሚቻልም ከሐዲሱ እንረዳለን እንግዲህ እሳቸው الرجل الصالح ከሆኑ ያሉት ይሄኛው العبد الصالح ሲል በምን አወራው ልንል በማዕናው አወራው العبد الصالح ከሆነ ያሉት الرجل الصالح ሲል በማዕናው አወራው لكن ምን የለውም ይያልን ነው معناه الرجل الصالح ቢባል العبد الصالح አንድ ነው قوله وصوروا فيه تلك الصور إذا لا بصواب حركوا تلك الصور الإشارة إلى ما ذكرت أم سلمة وأم حبيبة من التصاوير التي في الكنيسة تلك بمالة اسم الإشارة ونقدي من ملسوا اسم مالنا أم حبيبة أم سلمة أيتوا ودتناقر ودصوروتشو ودزانا من ملسوا قوله أولئك شرار الخلق عند الله هي أبابالا እንግዲህ ከخلق ከፍጡራን ሸረኞች ናቸው ጀምዕ እኮ ነው ሽራር ማለት طيب وهذا يقتضي تحريم بناء المساجد على القبور መቃብሮች ላይ መስጂድን መገንባት حرام መሆንን ያስፈርዳል ሽራር የሚባለው እንግዲህ ምን የሰራ ነው ሸረኛ የሚባለው حرام ነገር የሰራ እኮ ዲንን የሚጻረር ነገር የሰራ ስለሆነ ሽራሩል خلق عند الله የሚባለው ይሄንን ያስፈርዳል وقد لعن من فعل ذلك كما سيأتي يعني يسرع على لسان سيد المرسلين صلوات الله وسلامه عليهم أجمعين ترقموا قديت أعرموت يالو حديث فيما تعلنا نبياتنا صلى الله عليه وسلم يهن درقيت مفصمن رقموا فزه مسجد لاي ويم قبر لاي مسجد ميسارا أكاد أيا كان انتماؤه ማንም ይሁን ማን ይሁዲ መሆኑ ነስራኒ መሆኑ እኮ አይደለም የተፈለገ ተግባሩን ይሄን ተግባር የሚያረግ የተረገመ አካል ፈርደን ካነ አው ጀማዓ ለዚህ መጠንቀቅ አለብን አሁን በየቦታው አለ የቆበብ መሻሂድ መዛራት የሚባለው اصل هذا البلاء الروافد عليه من الله ما يستحق الناس ናቸው اهل الرفض الناس ናቸው المتصوفه የሚያዙት ከነሱ ነው طيب بهتانا وكذبا عبيديون የሚባሉት وإن فاطميون የሚባሉት ስማቸው ሌላ طيب يمتعلنا الله قال البيضاوي لما كانت اليهود والنصارى يسجدون لقبور الأنبياء تعظيما لشأنهم قرأ يهودنا نصاراዎች የሆኑ ጊዜ ላለ بيضاء القاضي البيضاوي سجود የሚያረጉ ለአንቢያዎቻቸው ቁቡሮች አንቢያዎቻቸውን ጉዳይና ሐለታቸውን ለማክበር አጅል ويجعلونها قبلة يقبر الأنبياء دقمو قبلة ميارقوات يهونو قزي يتوجهون في الصلاة نحوها سيسقدوا دزازورو ميسقدوا يهونو قزي واتخذوها أوثانا تاوت عرقو سيزواتشو لعنهم النبي صلى الله عليه وسلم نبي يرقمواتشو لزه مكنايتنا وبلو ليلان بقية كلام الله والشارح أحسن صنعا لم ينقل كلامه الآخر ይሄንን ብቻ ምን አርገው ዝማሉ ይሄንን ብቻ ነቅለው ዝማሉ ሌላ ደግሞ ይሄን የሚጻረር ያለው አለ القاضي البيضاوي ብዙ ጊዜ ተንቢህ አርገናል ብዙ ሽራሖች لم ينبهوا على هذا الخطأ انما الشيخ نبه عليه رحمه الله قال القرطبي صاحب المفهم وانما صور اوائلهم الصور እነዛ የመጀመሪያዎቹ ትውልዶች እነዛን ሶወር የቀረጹትና የሰወሩት አሉ ለያታአሰው بها ያችን ሶወር ያዩ እንግዲህ በነዛ በሷሊሖች ተአሲቅ ቲዳ አርአያ አርገው እነሱን ለመያዝ ነበር እዛ እንግዲህ ፍቅሶቲ ቀውም ኑህ ነዛ አምስቱ ነገሮች ላይ እንዳሉ ويتذكروا افعالهم الصالحه የነዛን የደጋጎች ሰዎች ደጋግ ተግባራቸውንና ደጋግ ስራቸውን ለማስታወስ ብለው ነበር የሰወሯቸው ይሄ ለምን ይጠቅማቸዋል ከተባለ ፈይጅተሂዱ ከጅቲሃዲህም በዲን ሊታገሉ ዘንዳ እንደነዛ እንደመጀመሪያዎቹ አይነት ትግል እንዲታገሉና እንዲጠናከሩ ብለው ይሄንን ሰሩ ويعبدوا الله عند قبورهم الله سبحانه وتعالى ሊያመልኩ እነዛ ደጋጎች ቀብሮች ዘንድ እንግዲህ ዘሪዓ ነው ወሲላ ንያቸው ቀስዳቸው ጥሩ መሆኑ ስራውን ጥሩ አያረጋው ብዙ ጊዜ አለፈው ባብ ላይ ብዙ እንደተባባል ثم خلفهم قوم جهلوا مرادهم ነዛ ያለፉትን ሰዎች
አሳብ ያላወቁ ትውልዶች ተኳቸው። ሌላ ተጨማሪ እንግዲህ እነዛን ቀስድ አላወቁም። ይህን ሱወር የሰወሩት ለምን እንደሆነ ሹረካ ለማድረግ እነሱን ለማምለክ መስሏቸው እንግዲህ ወደ ኢባዳ ገቡ። ሌላ ተጨማሪ ወወስወሰ ለሁም ሸይጣን ለኋላ ለመጡት ትውልዶች ደግሞ ሸይጣን ወሰወሳቸው። ምን በማለት አነ አስላፈሁም ካኑ ያዕቡዱነ ሃዚህ ሱወረ የእናንተ እኮ አያት ቅማቶቻችሁ ሰለፎቻችሁ እነዚህን ተማሲልና እነዚህን ሱወሮች ነበር የሚያመልኩት የሚለው ወስወሳ እሱን ወሰወሳቸው። ወይዐظሙነሃ በጣም ያልቋትና ያከብሯት ነበር በማለት ወሰወሰ። فحذر النبي صلى الله عليه وسلم عن مثل ذلك ነብያችን صلى الله عليه وسلم ከዛ አምሳያ ድርጊት አስጠነቀቁ። ሰደን للذريعة المؤدية إلى ذلك ሰደን ማለት ለመዝጋት አጅል መፍዑል ምን አጅልህ ይባላል። መፍዑል ለሁም ይባላል። طيب للذريعة ማለት ዘሪዓ ሰበብ መዳረሻ ነው ብለናል። ወደ المؤدية إلى ذلك ማለት ወደ ሽርክ የሚያደርስን ሰበብ መዳረሻ ለመዝጋት ሲሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄን የመሰለ ድርጊት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከለከሉ። ይሄን ያረገም ደግሞ እንግዲህ መልዑን መሆኑንም ተናገሩ። እንግዲህ ያረጉት ነገር እኮ የላቸውም። እዛ ሷሊሖች ቀብር እንግዲህ መስጂድ ገነቡ፣ ሱወር አደረጉ። ይሄ ራሱ ዘሪዓ ወወሲላ ወሰበብ ኢላ ኢትኻዚሂም አንዳደን مع الله او አንዳደን لله ስለሆነ ከመጀመሪያው መዘጋት አለበት ብለው መስጂድን ቀብር ላይ የገነቡ ሰዎች አላህ ከራህመቱ አባረራቸው ወይ ያባረራቸው ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተራገሙ። طيب في قرة العيون ولم يذكر غير بناء المساجد والتصوير يتذكر لنا እንግዲህ ምንድነው አሉ بناء المساجد على القبور እና التصوير في القبور نزخ ሁለቱ لكونه ذريعة مدارشا ስለሆነ إلى عبادة من بنوا عليه المسجد مسجد የገነቡ የመሰረቱበትን የሰሩለትን አካል ወደ ማምለክ መዳረሻ ስለሆነ وصوروا صورته ذا صوركم يصوروا اذا يتكبروا سويه صورات فبذلك صاروا شرار الخلق. فانظر إلى ما وقع في هذه الأمة من ذرائع الشرك يذريع جمعا والوقوع فيه مما هو أعظم من هذا كالبناء على القبور وتعظيمها وعبادتها ومع ذلك يعتقدونه دينا وهو الشرك الذي حرمه الله وأرسل الرسل وأنزل الكتب بالنهي عنه. ይሄ ነው አሁን እየተደረገ ያለው። ስለዚህ زيارة القبور የሚባለው ነገር እንግዲህ መሽሩዕ አለ። አንተ እንግዲህ ሱና በሱና መልኩ ከሆነ የርከው እዛ ለተቀበሩት ሰዎች ዱዓ ለማድረግ ለነሱ የተቀበሩ ሰዎች እኮ محتاجون الى الاحياء ወደ አህያ ምንድናቸው ነው ምንለው ይከጅላል። ዱዓ እንድታረግላቸው ያስፈልጋቸዋል። አንተም ለራስህ አኺራን ተዘኩር እንድታረግ ቀልብህ እንዲረትብልህ በዚህ በኩል ከሆነ زيارة القبور مشروع ነው ብለናል። زيارة شرعية ይባላል። እዛ ሲከድም የሚባል ዱዓ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሚሉት ያስተማሩታል። አማ እኔን ይጠቅሙኛል ይደርሱልኛል ብለህ የምትዘይር ከሆነ ይሄ هو الشرك بعينه እደህ እዛ ኡታ የምታሰማ ከሆነ አፈር ዘግነህ አምጥተህ በጥብጠህ የምትጠጣ ከሆነ እዛውም ያለ ቀብሩን የምትጠውፍበት ከሆነ እንደዚህ የምታብሰው ከሆነ በጣም خشوع ሰኪና ወቃር ተضرع የምታረግ ከሆነ ይሄ ሽርክ የሚባለው ራሱ ትክክለኛው ከሚላ የሚያወጣው ሽርክ ይሄ ራሱ። ስለዚህ በዚህ መልኩ ከሆነ زيارة القبور ራሱ የተከለከለ ነው ብለናል። መጀመሪያ እኮ ከልክለው ነበር ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። حدثاء واحد بكفر ስለሆኑ زيارة القبور ከልክለዋል ነብያችን ፈጽሞ አይቻልም አሉ። حتى إذا تمكن التوحيد في قلوبهم من قالوا كنت نهيتكم عن زيارة القبور فزوروها فإنها تذكركم الآخرة إلا السنة. طيب ስለዚህ አሁን የሚደረገው ግን ያምልኩ አይነቶች በአጠቃላይ እዛ መቅበሮች ዘንድ ይደረጋሉ። ይሄ ራሱ الشرك الأكبر ራሱ ነው። طيب قوله فهؤلاء جمعوا بين الفتنتين فتنة القبور وفتنة التماثيل هذا من كلام شيخ الإسلام ابن تيمية يساتشوا أبابال نوال
ذكره المصنف رحمه الله صاحب المتن تنبيها لمانقات على ما وقع من شدة الفتنة بالقبور والتماثيل يدي بقبورنا بتماثيل يتكستوا فتنة تنكر على سلوانه لزانوا يامتوا فإن الفتنة بالقبور كالفتنة بالأصنام أو أشد بقبور انقدي مفتن بدين زرع بأصنام اند مفتنوا بل بقبور مفتن بأصنام كمفتن يبرتانوا قال شيخ الإسلام وهذه العلة التي لأجلها نهى الشارع صلى الله عليه وسلم عن اتخاذ المساجد على القبور تعلّا مالتنا انقدي سبب لمندنو مساجد انقدي እንዳይገዟቸው እንዳያመልኳቸው ይሄ علا هي التي أوقعت كثيرا من الأمم إما في الشرك الأكبر أو فيما دونه من الشرك نبينا صلى الله عليه وسلم يذكرات علا سبب الصراسانات بزون ማህበረ ሰቦች إلى شرك أكبر ያደረሰችው ያው أوقعت ማለት የጣለቻቸው كثيرا من الأمم كማህበረ ሰቦች ብዙሃኖችን إما في الشرك الأكبر ويتلق شرك إذا عبدوها من دون الله ይሄ እንግዲህ ሽርክ አክበር ለ أو فيما دونه من الشرك الشرك الأصغر الزاهدው እንግዲህ እንትን የሚያረጉ ከሆነ አላህን ዒባዳ የሚያረጉ ተወሱል በዛ የሚያረጉ ምናምን ከሆነ ይሄ ደግሞ ወደ ትልቁ ሽርክ ስለሚያደርስ ሽርከን አስገር ወደ ሁለቱም አይነት የሽርክ አይነቶች ሰዎችን በአጠቃላይ እንዲወድቁ ያረጋችው እቺ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲከለክሉ የዘከሯት ዒላናት فإن النفوس يا نفس جمعنا قد أشركت بتماثيل الصالحين بصالحوت بدقاقوش تماثيل انقدي أشاركالج وتماثيل يزعمون أنها طلاسم الكواكب ونحو ذلك انقدي طلاسم رمز نقرنو ينسو طلسم يلوتال يكواكب حيكلنا ويالو انقدي يكرسوا بزا يتنسع إما إلى في الشرك الأكبر وإما فيما دونه من الشرك الزاوست والكواب فإن الشرك بقبر الرجل الذي يعتقد صلاحه قد دقنوا تبلو متأمن بتسويه سو قبر لا يمشارك أقرب إلى النفوس وده نفسه يقربنه من الشرك بخشبة أو حجر بنشت بزاف مالتنا ويم دقمو بدينغاي كمشارك يلك سويه ይሄ የአላህ ደግ ባሪያ ነው ተብሎ የሚታመን ሰውዬ እሱን አላህ ጋር ማሻረክ ወደ ንፉስ አቅረቡ እሱን ሸሪክ لله ማድረግ ነው ኢላ ሲያመጡ ولهذا ለዚህ ማሲባል تجد اهل الشرك የሽርክን ባለቤቶች ታገኛቸዋለህ አሉ يتضرعون عندها عند قبور الصالحين በጣም ስብርብር ብለው ሲዋደቁ ሲዋረዱ ታገኛቸዋለህ ويخشعون ويخضعون يفرالو أولم خضوعهم يرقالو ويعبدون بقلوبهم عبادة لا يفعلونها في بيوت الله مساجد وما يرقوتن يا عبادة أينت ذاك أبرج حتى في قلوبهم من خوفاتشو طمع رجاءاتشو خشياتشو بتام بوانا ملكو قبر لاي سيارقو تايالله تاقنيالله ولا وقت السحر مسجد هنا قدي سحر لا يا شباب يا قدي وقت مبارك وبالاسحار هم يستغفرون الزلا يمكن مسجد ما يرقوتن عينت خشوع خضوع عند قبور الصالحين سيرقوا ታገኛቸዋለህ ومنهم من يسجد لها ذكرنا الكهون به زاهدو ለቀብር ምን የሚያረጋለ እየተባለ ስጁድ የሚያረጋለ ቀጥታ ይሄ እንግዲህ ሽርክ አስገር እንበለው አክበር نعم سجود ركن من أركان الصلاة والصلاة بعد الشهادتين صلاتنا صل لغير الله صرف يا رجل قدي هذا شيء واضح وأكثرهم أبزاهن وشاتشو يرجون من بركة الصلاة عندها والدعاء ما لا يرجون في المساجد قبر لا يمدرج صلاة قبر لا يمدرج دعاء بركاو مسجد كم يدرج بلاي ነው مسجد كم يارغوت صلاتنا دعاء بركه بلاي مساجد የሚያረጉትን صلاتنا دعاء بركه تسفا ያደርጋሉ فلأجل هذه المفسدة لذش مفسدة سبال حسم النبي صلى الله عليه وسلم مادتها
የዚች አሁን ያልናትን ማዳ የቆረጡት እና የተራገሙት ይሄን ያረጋውም ለዚህ መፍሰዳ ሲባል ነው ጉዳቱ እዚህ የደረሰ ስለሆነ حتى نهى عن الصلاة في المقبرة مطلقا لنا لكو حديث ثبتوا قبر ወደፊትም አርገህ እሱም አካባቢ አሐዲስ እንግዲህ ብዙ ቦታዎች የሚዘከሩ አሉ ብለናል ላኪን የሰበተው ስንት ቦታዎች ነው ብለናል ሶላት መስገድ የተከለከለው አሐዲሱን እዛ እንግዲህ في دروسنا الحديثية አሳልፈ ስለዚህ ቀብር ላይ አይለያዩ መስገድ አይቻልም ተበሩክ ፈልገህም ይሁን ተበሩክ ፈልገህም አይሁን ሙጥለቀን ነው ያለ ቀይድ ያለ ሸርጥ ቀብር መስገድ የተከለከለ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሙጥለቀን ከልክለዋል وإن لم يقصد المصلي بركة البقعة بصلاته بقعة ማለት ቦታ ማለት ነው እዛ ቀብሩ የመስገደ በረካ አለው ብሎ ባይል እንኳን ቀብር መስገድ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከልክለዋል كما يقصد بصلاته بركة المساجد لا يالو እንግዲህ مساجدዎች المسجد الحرام بسنت مضاعف እንደሆነ المسجد النبوي كذلك ቤት ከሚሰግደውና በመስጊድ ከሚሰግደው በስንት ደረጃ ይበልጣል ተብሏል ይሄንን መስጊድ እንደሚሰግደው በረካ እንኳን ባይቀሱድ እዛ ቀብር ቦታ ላይ ሲሰግድ ይሄንን እንኳን ባይቀሱድ ሙጥለቀን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከልክለዋል كما نهى عن الصلاة وقت طلوع الشمس وغروبها ፀሐይ ስትገባ ፀሐይ ስትወጣ ከመስገድ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከልክለዋል ለምን ተሸብሁ ቢዑባድ الشمس ስለዋል لأنها أوقات يقصد المشركون فيها الصلاة للشمس ነዛ غروبና طلوع ላይ እንግዲህ በይነቀርነ ሸይጣን ነው የምትገባው የምትወጣው ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለዚህ ዑባዱ الشمس ስትገባ ስትወጣ ስጁድ ስለሚያረጉ አንተ በእነሱ እንዳትመሳሰል وقت الغروب እና وقت الطلوع صلاة ተከልክሏል ኢላው አሁን ለተባለው فنهى أمته عن الصلاة حين طلوع الشمس وغروبها وإن لم يقصد ما قصده المشركون ሙሽሪኮች እንግዲህ የቀሰዱት በሶላታቸው በስጁዳቸው ሸምስን ማምለክ ነበር አንተ እነሱ የቀሰዱትን ያሰቡትን እንኳን ባታስብ እዛ ወቅት ላይ መስገድ ተከልክሏል ሙጥለቀ ሰደል ለዘሪዓቲ ወደ ሽርክ የሚያደርስ ነገር ለመዝጋት ዘሪዓ መዳረሻ ነው ብለናል ወሲላ ሰበብ ስለዚህ ቀብር መስገድ ሙጥለቀን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከልክለዋል እንግዲህ አንዳንድ አይማዎች መክሩህ ነው ይሉ የለ ተለይ بعض الشافعية ስለዚህ መክሩህ ነው ማለት ያከባው ይመጣልናል ሻሪሁም ያብራሩልናል المتقدمون كراهን የሚጠቀሙት ለምንድን ነው ብለናል ለተሕሪም ነው በኋላ የመጣ ሙስጠላህ ነው ይሄ መክሩህ እንደዚህ ነው የሚለው ነገር መቼ የመጣ ነው ይያልን ነው በኋላ የመጣ ፉቃሃዎች እስጢላህ ያስቀመጡት እስጢላህ ነው አላ ኩልን ስለዚህ የተከለከለ ነው ቀብር ላይ መስገድ ምክንያቱ ሰደል ለዘሪያ واما اذا قصد الرجل الصلاه عند القبور قبروش ዘንድ ሲሰግድ ካሰበና ከፈለገ متبركا بالصلاه في تلك البقعه እዛ ቡቅዓ መስገዴ በረካ አለው ብሎ ከሆነ ቀስዶ የሰገደው فهذا عين المحادة لله ولرسوله صلى الله عليه وسلم يدرجت اللهنا رسول يمخلف يمصارر راسو اناتنا والمخالفة لدينه عين المحادة وعين المخالفة እንግዲህ المحدث ባለው ካጠፍነው والمخالفة لدينه عين ባልነው ካጠፍነው والمخالفة لدينه የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዲን መጻረር መخለፍ ነው وابتداع دين لم يأذن به الله سبحانه وتعالى ያልፈቀደለትን ዲን መፈልሰፍና መፍጠር ነው ቀብር ላይ መስገድ እንደ አይነት በረካ አለው ብለ ቀስደህ የምትሰግድ ከሆነ አንተ مشاق لله ولرسوله ومخالف لدين الله ومخالف لرسول الله صلى الله عليه وسلم አዲስ ዲን እስልምና ማያውቀው እየፈጠርክ ነው አዲስ የፈጠረ ደግሞ ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከኔ አይደለም ከሐውዘም አይጠጡም ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አስጠንቅቀዋል ስለዚህ ቀብር ላይ ተከልክሏል حرام ነው መስገድ ነው የተባለው እንጂ ቀብር ላይ የሚደረግ ዒባዳ ፈضል አለው አልተባለም በእስልምና ስለዚህ የንቀስዶ ደግሞ የሚያረግ ከሆነ
ቅድም ካልነው በላይ ደግሞ በለጥ ያለ ነው። ለምን ቢባል فإن المسلمين فايت تعليل ليانات مسلموች قد اجمعوا اجماع تسمامتوال على ما علموه بالاضطرار من دين رسول الله صلى الله عليه وسلم ከነቢያችን ከአላህ መላእክተኛ ዲን ባወቁት መሰረት أن الصلاة عند القبور منهي عنها ቁቡር ዘንድ መስገድ የተከለከለ በመሆኑ ضرورة ይሄ እንግዲህ ከዲን በضرورة ከታወቁ መሳኢሎች ስለሆነ اجماع አላቸው በዚህ ላይ وأنه صلى الله عليه وسلم በዚህም ላይ እንግዲህ አጅማዑ ነው ነብያችን لعن من اتخذها مساجد መቃብሮችን መሳጂድ አድርጎ የያዘን ሰውዬ እንደረገሙም المسلمون مجمعون على هذا فمن أعظم المحدثات وأسباب الشرك الصلاة عندها واتخاذها مساجد وبناء المساجد عليها يعني من أعظم المحدثات كبابات كونوا فتراواتنا وأسباب الشرك كشرك مكناياتنا الصلاة عندها مسجد مكو بايسر قبر هدا كسجرك نبياتنا صلى الله عليه وسلم من ملوال جعلت لي الأرض مسجدا وطهور يسجركበት ቦታ እኮ ምንድነው ነው የሚባለው መስጂድ ይባላል محل السجود معناته مسجد ማለት ስለዚህ الصلاة عند القبور من أعظم المحدثات ومن أسباب الشرك ነው واتخاذها مساجد እነዛን ቁቡሮች مساجد ማድረግ وبناء المساجد عليها ቀብሮች ላይ مساجدን መመስረት መገንባት طيب وقد تواترت النصوص عن النبي صلى الله عليه وسلم بالنهي عن ذلك አሁን የተባለውን እንግዲህ ከተባለው በመከልከል ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሐዲሶች በጣም በብዛት ተከታትለው ተነግረዋል መተዋል والتغليظ فيه መከልከል ብቻ ሳይሆን ክልከላው ደግሞ በጣም ጠንከር ያለ ተግሊዝ ማለት ተሽዲድ ጠንከር አድርገው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደተናገሩ አሐዲሶች ሙተዋቲሮች ናቸው وقد صرح عامة الطوائف አብዛኛዎች طوائفዎች ጀማዓዎች እንግዲህ تصريح ግልጽ ተናግረዋል بالنهي عن بناء المساجد عليها مسجد لا قبر لا مسجد መስራት የተከለከለ መሆኑን عامة الطوائف ይህንነው تصريحا የተናገሩት ለምን ይሄናሉ متابعة منهم للسنة الصحيحة الصريحة ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም صحيحة صريحة ግልጽ የሆኑ የثبቱ صحيحة የሆኑ ሱናዎች ስላሉ ያችን ሱና ለመከተል ሲሉ ቀብር ላይ መስጂድ መስራት የተከለከለ እንደሆነ عامة الطوائف تصريح አርገዋል وصرح أصحاب أحمد وغيرهم من أصحاب مالك والشافعي بتحريم ذلك እንግዲህ አህመድም ከአህመድ አስሐብም ሌላ ያሉ አይማዎች ከማሊክም ሆነ ከሻፊዒ አስሐብ ቢና المساجد على القبور حرام እንደሆነ تصريحا ተናግረዋል وطائفة أطلقت الكراهة ተወሰኑ ደግሞ ጥቂቶች ቢና المساجد على القبور ምንድነው ብለዋል ነው የሚለው ከራህ የሚለው ለፍዝ ነው የተጠቀሙት ይክረሁ ነው ያሉት والذي ينبغي ميقبال أن تحمل على كراهة التحريم النزي بعد طائفة أبابال بكراهة تعبير ما درقاتشون ميقبال على كراهة التحريم ما فسرناه تحمل مالتك أن تفسر لمن كتبال إحسانا للظن بالعلماء ولمتنا أتشوهن يالوت نبياتنا صلى الله عليه وسلم أشد النهي يكلكلوا كراهة التنزين ويلالو العلم على علموتشين ظن ترطارين በእነሱ ለማሳመር ስንል ከራህን ኢጥላቅ ያረጉት ተህሪምን ሽታው ነው ብለን ነው ምንፈስረው وألا يظن بهم በዑለሞች እንዳይገመት እንዳይጠረጠር أن يجوزوا ማብቃታቸው እንዳይጠረጠር فعل ما تواتر عن رسول الله صلى الله عليه وسلم لعن فاعله የሰራውን አካል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መራገማቸው في أحاديث متواتر መጥቶ ይያለ እነከሌ ያንን ያበቃሉ የሚባለው ሰዎች እንዳይገምቱ ከራሃ ኢጥላቅ ማድረጋቸው ከራሃተ ተህሪምን ሽታው ነው ብለን ነው ምንፈስረው والنهي عنه انتهى كلامه رحمه الله
ስለዚህ የሰውየው አባባል እንግዲህ በዚህ አለቀ። ስለዚህ ቀብር ጋር ያ ሸባብ ያለ አላቃ ብለና ቀብር ጋር አላቃቸው ከሱና ወጣ ያሉ ሰዎች ናቸው። ብዙ አላቃ ያላቸው ቀብር ጋር ስሞች ይሰይማሉ። ላኪን ንያቸው ገረዳቸው ጀሩ الناس الى الشرك ሰዎችን ወደ ሽርክያት መውሰድ ነው። በርናሚጅ አለን ፕሮግራም አለን ይላሉ። ምን እንደሚሉ አላሁ አዕለም። ስለዚህ ያ ናስ ያ ሸባብ عليكم ان تستيقظوا ወደ ሽርክ ሰውዬ ያሸው ለይል ራህ ቤትህን ቆፍቁፎ እየጠራ ማን ስትለው መስጂድ ዚያራ መተን ነው። መስጂድ ፕሮግራም አለ። ምን ፕሮግራም አለ? መስጂድ ما عندك اي برنامج عاطل ساي የሚለው ነገር እኮ የለውም። ያ ሸባብ هكذا الشيء لا يعطيه። ስለዚህ እኛ ደግሞ አላህ Subhanahu Wa Ta'ala ወርቅ ይዘን ከወርቅ በላይ ሁሉም ዝም ራሱን ይዞ መጥቶ እስከሚጠራህ ድረስ ዳዕዋ እስከሚያደርግህ ድረስ ባትሰማውም እኮ ያ ሸባብ መጥቶ አንተን መጥራቱ ድፍረቱ ብልግና አህለ ተውሂድን ወደ ቢድዓ መጣራት ትልቅ ብልግና። ስለዚህ ነቃ ማለት አለብን። ስለዚህ ምን እንበል እንደዛ አይነት ሰዎች ያ ሸባብ አላቃቸው مشايخهم الذين أسسوا لهم هذا المنهج يتوقت بالعكوف على قبور من يزعمونهم أولياء. فإذا متعلنا الفتح متعل يالو كذاكونه كذاك رجلا صالح إما أن يكون نقاش بنديا أو جشتيا أو غيرهما كسو فإذا متعلنا كرامنا قنيالن بلو انجدي قبر لا عكوف የሚያረጉ ሰዎች ናቸው። ለሰው የሚያስተላልፉት ምን ነገር አለ? ምንም ነገር የለም። ባዶ በባዶ طيب ስለዚህ እኛ ዲናችንን ካወቅ الله سبحانه وتعالى من علينا بالتوحيد والسنة الصحيحة ቀርተን ራሳችን ሰርተን ካላስተማርነው ለሰዎች ካላስተላለፍን ችግር ነው የሚሆነው። ወንዋስ ሌላ ደሊል ደግሞ ሊያመጡልን ነው ለተርጀማ قال المصنف رحمه الله تعالى ولهما عنها لهما قالوا እንግዲህ مرجع الضمير አልመጣም። ያው የታወቁ ናቸው። الامامان البخاري ومسلم የታወቁ ስለሆኑ ወደ እነሱ ነው የሚመለሰው ይሄ ضمير لهما ማለት አይል البخاري ومسلم عنها قدموا حديث ላይ እንግዲህ عن عائشة تسلالو ايه مرجع الضمير تذكروا عنها مالت عن المؤمنين عائشة أي عن عائشة رضي الله عنها قالت لما نزل برسول الله صلى الله عليه وسلم طفق يطرح خميصة له على وجهه فإذا اغتم بها كشفها فقال وهو كذلك لعن الله اليهود والنصارى اتخذوا قبور أنبيائهم مساجدا يحذر ما صنعوا ولولا ذلك أبرز قبره غير أنه خشي أن يتخذ مسجدا خشية دي خشية كونه ضميره يخشية فاعل يرجع إلى النبي صلى الله عليه وسلم. خشية مبني للمفعول كارجنه للمجهول لما لم يسمى فاعله خشية أن يتخذ مسجدا يعني يتخذ ملو نائب الفاعل هنا خشية كصحابوች هنا خشية كان خشية كما انه የሚሆነው ያልን ነው كرسوله عليه الصلاة والسلام خشية كتباله اتخاذه ነው أن يتخذ ያለው ነው نائب الفاعل የሚሆነው خشية ወደ ማን ነው እስናድ የሚደረገው إلى الصحابة رضوان الله عليهم أجمعين قالوا أخرجاه እንግዲህ ለፍዘን ተውኪድ እንኳን ባንለው ይሄ አخرجاه ያለው ወለሁማ ብለው እኮ ነው የጀመሩ ማንና ማናቸው ብለናል ቡኻሪና ሙስሊም አሁንም ደግሞ ምን አሉ አخرجاه ማለት ማንና ማናቸው አሊፉ ቡኻሪና ሙስሊም ማዕነን ተውኪድ ነው ለሁማ ላለው ምክንያቱም እዛ ላይ ወለሁማ ብለው ስለጀመሩ طيب حديثን ስንፈስረው الحديث بخاري ላይ 435ኛ ሐዲስ ነው ይላል مسلم لا 531ኛ ሐዲስ እንግዲህ ሸርሐላቸው ሁለቱም ሶሒሐይን ሸርሐቸው ማለት አይሻ ረዲየላሁ ዐንሃ እንግዲህ እሳቸው ናቸው አይሻን ተንተርሰው ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሩሃቸው ያወጣ
እሳቸው ስለ ወፋታቸው ስለ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብዙ አሐዲሶች ተናግረዋል እና ምንድነው የምትለው አይሻ ረዲየላሁ ዐንሃ قالت لما نزل የተወረደ ጊዜ ማለት ነው በረሱልላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በአላህ መላእክተኛ እንግዲህ መለከል መውት ሩሃቸውን ለመውሰድ የወረደ ጊዜ ማለት ነው እንግዲህ ሙህተضر ሆነ طافق فصيحهم هنا እንግዲህ فطفق مسحا بالسوق الى فتح عينه شنفايتون طفق يطفق السنو مشهور لغة بفتح الفاء مع الليل يلالو طفق يطفق من الباب الثاني أشهر من الباب الرابع جمروا مالتنا من أفعال الشرور جعل مالتنا طفق سمو انقدي هو على يطرح من لو جملة في محل النصب يطفق خبر جملة وانقدي خبرها جملة نميونه بلنا زا الصفات لاي مع انه صاد لاي مالتينو صارنا الصفات نو فطفق مسحا بالسوق ميلا صاد ይሄ መስሐን የሚለው خبሩ አይደለም ብለናል የخبሩ معمول فطفق يمسح مسحا ነበር ስለዚህ خبሩ ጁምላው ተጥሎ የዛ معمول ቀርቶ ነው መስሐን يطرح ይጥሉ ጀመር خميصة የልብስ አይነት ነው ይፈስሩልናል እንግዲህ خميصة ማለት مربع የሆነ ፎጣ ዳርዳሩ ምልክት ያለው እንደዚህ ያለ ማለት ነው እንግዲህ እዛ ላይ እዚህ ፊታቸው ላይ እንግዲህ እንደዚህ ጣል ያረጉ ጀመር فإذا اغتم بها بس እንግዲህ ትንፋሽ ያጠራቸውና በጣም ያፈነቻቸው ጊዜ ያቺ خميصة كشفها ከፊታቸው ገለጥ ያረጋዋል እንደዚህ ያረጉና ፍን ስታረጋቸው ትንፋሻቸው ሲያጠር ገለጥ ያረጋዋል ከፊታቸው فقال ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዳሉ وهو كذلك በዛ ጠረሙት ላይ ያሉ እንደዛ ሆነው ያሉ ነገርዮሹ አህም ከመሆኑ የተነሳ ምን አሉ لعن الله اليهود والنصارى لعنة الله የሚልም ይኖራል እኛ በፊዕል በጁምላ ፊዕልያ ነው ያመጣው እንግዲህ ይሄ ጁምላው خبري ነው ለፍዙ معناهم خبري ሊሆን ይችላል ወይ ለፍዙ خبري ሆኖ معناهم ሊሆን ይችላል ኢንሻኢ ሊሆን ይችላል አላህ አይሁድንና ነሳራዎችን ተራህመቱ አባረራቸው ወይም ያባራቸው ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተራገሙ ለምንድነው የተባለ ሲመስል ከልዕላናት ይች የምትመጣው ጁምላ اتخذوا قبور انبيائهم مساجد የነብያቶቻቸውን መቃብሮች መሳጅድ መስገጃ ቦታ አድርገው ያዙ በዚህ ድርጊት አላህ Subhanahu Wa Ta'ala ከራህመቱ አባረራቸው يحذر ما صنعوا والظاهر أن هذا من قول أم المؤمنين عائشة رضي الله دي بذا ساعات الله سبحانه وتعالى نبيكو مرجع سايستو من أيهن بلنا حديث صحيح كون مرجع سايستو أي موت نا بزهم زريا في صحيح البخاري ما يورد حديث على عائشة ስለዚህ እንግዲህ እሳቸው እንደሚሞቱ ስላወቁ እነዛ ይሁድና ነሳራዎች የሰሩትን እንዳይሰራሳቸው ቀብር ያንን ያስጠነቀቁ ነው ይሄንን ያሉት ولولا ذلك باينور نورو አስጠንቅቀው ነው እንጂ አሸደ التحذير ابرز قبرها عائشة رضي الله عنها የሳቸው ቀብር ቤታቸው እዛች ጠባብ ሁጅራ ውስጥ ሳይሆን የሚሆነው በቂዕ ሷሃቦቻቸው ጋር ግልጽ ቦታ ላይ ወዘሄራ ማለት ነው ابرز ግልጽ ተደርገው ይቀበሩ ነበር ላኪን ግልጽ ቢሆን ሰዎች ምን አድርገው ይይዙታል እየተባለ እዛ አይሁድና ነሳራዎች እንዳረጉት ያረጋሉ ተብሎ ለዛ ነው ኢብራዝ ያልተደረገው غير انه ነገር ግን አሉ خشيه تفرع ان يتخذ مسجدا مسجد ተደርጎ ይያዛል ተብሎ ተፈርቶ ለም ይብራዝ ቀብሩሁ በግልጽ እንግዲህ የሚታይ ቦታ ያልተቀበሩት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለዚህ ምክንያት ነው حديث قدم እንዳልነው እንግዲህ اخرجاه ايلال اخرجاه اي البخاري ومسلم نزل بضم النون وكسر الزاي اي نزل به علامات الوفاه እንግዲህ ፈቂ يشرحت بز وخاف على امته ان يتخذوا قبره مسجدا ويغلوا فيه فيشركون بالله كما فعل الذين لعنهم فحذرهم من ذلك جزاه الله خير الجزاء ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄንን አስጠንቅቀዋል
ኑንየት ኢብኑ አልቀይም ላይ እንግዲህ እዚህ የሚነሳ ኢሽካል አለ ይሉና صاحب القول المفيد في شرحه لكتاب التوحيد በአራት በኩል ኢሽካሉ ይመለሳል ይላሉ። እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አስለን መስጂድ አልተቀበሩም። የተቀበሩት የት ነው? في حجرة عائشة ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቤታቸው ነው የተቀበሩት። በኋላ እንግዲህ ተውሲዓ የሚባለው ሲመጣ እየተስፋፋ ሲመጣ ሁጅራው የተገባ ومع هذا بثلاثه الجدران ይመጣልናል እዚህ ሸርህም ላይ ፈትሁል መጂድም ላይ እንግዲህ እዛ የተባለው የተጠነቀቀው ነገር ውስጥ እንዳይገቡ ሙሰለስ ምናምን ያረጉ በሶስት ግድግዳ ምን ተደርጓል ይባላል ሙሐወጥ ሆኗል ቀብራቸው። ስለዚህ አልሙሰሊ ላ የተጂሁ ኢለይ ወደ ቀብር እንግዲህ ኢትጃህ አያረግም። እዛ አስተነቀቁት ውስጥ እንግዲህ አልገባም ይላሉ። ومع هذا መስጂዱ ተውሲዓ ተደርጎ ቀብሩ ወደ መስጂዱ በመግባቱም በኩል በስምምነት አይደለም ይሄ የተደረገው። አንደኛ የተደረገው አህሉ ሲር እንደተከታተሉት 94ኛ ላይ ነው ይባላል። ሁጅረት አይሻ ፊል መስጂድ የገባችው ስንተኛው አመት ላይ ነው አሉ። ተቅሪባን ስንተኛው 94 ላይ ያሸፋ ብዙ ሷሃቦች አልነበሩ ሙአመር የተባሉት ናቸው እንግዲህ አሉ የተባሉት እነሱም እንደና አነስ ያሉት እኮ ምን ላይ ነው የሞቱት ብለናል። ወይ91 ወይ 92 አነስ ይሉ ሙተዋል እና ላይኖሩም ይችላሉ ሷሃቦች ጥቂቶች ናቸው ያሉት። حتى التابعون سيد التابعين بالمدينة سعيد بن المسيب التسمامهم ነበር ይባል في دخول قبر النبي الى المسجد አይሆንም ብለው على كل الاحوال ابن اميه የሚባሉት ዑመራዎች بعض المخالفات አላቸው እነሱ ናቸው እንዲገባ ያረጉት። አንድ አራት አውጁህ አምጥተው ኢሽካሉ በዚህ ይፈታል ይላሉ። القول المفيد ያለው ያያል አንዳንድ ሹብሃ ቢጂታዎች እኮ ስለሚያመጡ ነው ሰዎች ይህ ቀብር መስጂድ ይላሉ። የነብያችን መስጂድ ቀብር የት ነው ያለው ይላል ይመጣና ቢጂታ ያመጣባል። ይሄንን ማታ ከሆነ በተፋሲል ነገርየው ሐቅ ሊመስልህ ስለሚችል እንደዚህ አይነት መስአላዎችንም ማጤን ያስፈልጋል። طيب ስለዚህ እነሱ የሰሩትን ያስተነቀቁ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄንን ያሉት። ያ ባይኖር ኖሮ ቀብራቸው ግልጽ ይሆንና በቂዕ ማአስሐቢሂ ይቀበሩ ነበር። እዛ ቢቀበሩ ግን አናስ ምን አርገው ይዙታል? ቀብሩን መስጂድ አርገው ይዙትና ይሄ በነሷራዎችና በያሁዶች ላይ ይወረድ የተባለው ይስፈንባቸው የተባለው እርግማን የነብያችንንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀብር መስጂድ አርጎ ያዘ ላይ ስለሚሰፍን በፊዕል እኮ ነው ሰዎች ቁርአን የሚወስፈው ሰዎችን በመናቸው ነው ብለናል። አሸባ ቢአውሳፊሂም بأسمائهم بأعيانهم እኮ አይደለም فلان علان ስለሆነ አይደለም በስራው አምኖ መልካም የሰራ በዛ የሞተ ጀነት አለው ያሻረከ በኩፍር የሞተ ያ ደግሞ ጀሃነም አለበት። እንደዛ እኮ ነው ቢላውሳፍ ነው ሰዎች የሚታወቁት እና ይሄንን እንዳያረጉ ተፈርቶ ነው ኢብራዝ ያልተደረገው። قوله ولهما البخاري ومسلم لهما ضمير እንግዲህ ለቡኻሪና ለሙስሊም ነው አሉ። መይተዘክረዋል ወደ ተዘከረ አይደል ضمير የሚመለሰው ቢባል ለዚህ መልስ ምን ብያለሁ ቅድም ሹህራቸው ከመዘከር ምን ያረጋቸዋል ያብቃቃቸዋል ላባስ وهو يغني عن قوله في آخره أخرجاه لهما يالو في نهاية الحديث أخرجاه كملوا أبابا ليبقى نبر እንግዲህ ማዕነን እንደ ተውኪድ ደግመውት ነው እንጂ ለሁማ ያለው أخرجاه قالوا يبقى نبر አሉ الشيخ عبد الرحمن. قوله لما نزل يفاكين تفسير እንግዲህ ሰምተናል የሼክ عبد الرحمن ደግሞ እንሰማለን. هو بضم النون وكسر الزاي أي نزل به ملك الموت والملائكة الكرام عليهم السلام. እንግዲህ አዋኖችም አሉ ይሄን ወፋት የሚባለውን እኮ ተወፊ የሚባለውን ቁርአን ላይ ወደ ስንት እስናድ ያደርገዋል አላህ ብለናል። ወደ ሶስት ነገር እኮ وليتوفاكم ملك الموت الذي كلابكم توفته رسلنا ملمال الله يتوفى الأنفس من دقمال ودسوس سلازة توجهون إذا في شرح ابن أبي العز الحنفي رحمه الله الفوال سلازة الملائكة مالت أعوان ملك الموت أعوانوش علت النسو ملك الموت بقيادة ملك الموت النسو ودى نبياتين صلى الله عليه وسلم لقبض الروح يوردوا قزي مالتنا ونزيلا مالت.
قوله طفق بكسر الفاء وفتحها والكسر أفصح وبه جاء القرآن ومعناه جعل من أخوات كادكونا طفق طيب جعل انقدي شرع قبوا جمرونه ما رق جمر وقوله خميصة بفتح المعجمة والصاد المهملة كساء له أعلام يعلم جمعنا كساء انه يلبس عينه ملكتوች ዳርዳሩን ይሄ እንግዲህ እንደዛ አይነት ዓለም ይባላል እንደዚህ ያለው ዳርዳሩን እሱ خميص ይባላል قوله فإذا اغتم بها كشفها عن وجهه قوله لعن الله اليهود والنصارى اتخذوا قبور أنبيائهم مساجد يبين أن من فعل مثل ذلك ينسون أمسايا ينسون فعل أمسايا يسرع حل عليه من اللعنة ما حل على اليهود والنصارى يا بابا انقدي يبرروا منه ينسون عين الدرجيت يسرع ولو لم يكن يهوديا أو نصرانيا من هذه الأمة كان بيقول بالنص لا يسفنوا بالنص لا يعرفوا رقمات أمسايا بالسم لا يعرف بتال قوله يحذر ما صنعوا الظاهر أن هذا من كلام عائشة رضي الله عنها لأنها فهمت من قول النبي صلى الله عليه وسلم ذلك لأن كمالتاتشو من تردوا عائشة تحذير أمته من هذا الصنيع أمتاتشون كذي درجيت كذي سرع يستنككوا مهناتشون تردات الذي كانت تفعله اليهود والنصارى درجيت أيهودنا نصارى ميارقوت ينبره في قبور أنبيائهم فإنه من الغلو في الأنبياء درجيت الأنبياء لا ينقدي دنبر كمالفنا ودكاء كماله ومن أعظم الوسائل إلى الشرك ينسون قبورات مساجد مادرك كشرك مدارشات بتأم لك كالوتنا ومن غربة الإسلام أن هذا الذي لعن رسول الله صلى الله عليه وسلم فاعليه قد يسلمنا غريب كما هونو يا نبياتنا صلى الله عليه وسلم أدراكي صاريوتشون يتراقموا تيوانا ونقر تحذيرا لأمته أن يفعلوه معه صلى الله عليه وسلم أماتشون لما استنكك الساتشو قارنا ومع الصالحين صالحو قارن كما زرات لما استنكك يتناقروا من أمته قد فعله ومن غربة الإسلام أن هذا الذي أن خبره قد فعله نفس كذا لو نقدي خط أرجال جملة معترض الخلق الكثير من متأخر هذه الأمة نقدي أبزاه هنيو فطران إيه النبياتين صلى الله عليه وسلم يهودنا نصارى وجن يتراجموا بتن درجيت الساتشو قبرنا صالحوش قبر ندايف فسم نبياتين صلى الله عليه وسلم أمتاتشون بتأم يستنككوتن درجيت كثير من متأخر هذه الأمة يندرجيت يتجبروا تعال أجر هنا يا شباب علم من على علم الإسلام ببارو مالتين ومعلش إلا دولة واحدة كلهن بس تكر يهي للبت أجر يلا كلا أرونا يلا ስለዚህ እንግዲህ من غربة الإسلام ነው ሽርኩን እስልምና አርገው እስልምናውን ምን አርገው ተረዱት ሽርክ አርገው ግልብጥ አርገው ተረዱት ከዛ በኋላ አንተ ሽርክን ስትነካ ሽርክን ስትቀይራለህ ስትል እስልምናን ምን ያረክ ነው ተባለ እየተዋጋ እኮ ነው እስልምናን እየተዋጋ ነው ነገርዮቹ ስለተገለባበጠ ጣይ واعتقدوه قربة من القربات ودى الله سبحانه وتعالى كم يقربوا قربات ነው ብለው አመኑ وهو من أعظم السيئات والمنكرات ነገርዮቹ ደግሞ ከትላልቅ ሰይአዎችና ከትላልቅ ሙንከራቶች ሆኖ ያለ وما شعروا አልተረዱም አላወቁም أن ذلك محادة لله ورسوله اللهنا رسولون محدى مشاقة ማድረግ ማመጽ መخለፍ መሆኑን አልተረዱም قال القرطبي في معنى هذا الحديث አሁን ያለፈውን ሐዲስ ሲያብራሩ ምን አሉ صاحب المفهم ናቸው እንግዲህ የሙፈሲሩ ሼክ ናቸው ብለና አቡ العباس ይባላሉ ያኛው አቡ አብዱላህ القرطبي አቡ العباس القرطبي ይሄን ሙስሊምን የሸረሑት ይሄ ሙፈሲሩ አይደለም ብለናል የሙፈሲሩ ሼክ وكل ذلك يهل አሉ አሁን የተባለው ሁሉ
لقطع الذريعة المؤدية إلى عبادة من فيها እንግዲህ اتخاذ القبور مساجد አድርጎ ከመያዝ ከሁሉ የተከለከለው እዛ ቀብር ውስጥ ያለውን ሰውዬ ወደ ማምለክ የሚያደርስ ነገር ስለሆነ ያንን ለመቁረጥ ነው የሁሉ የተደረገው كما كان السبب في عبادة الأصنام عبادة الأصنام سببه يهونه يهندونه هلو انتهى كلام انتهى إذ لا فرق لينة بين عبادة القبر ومن فيه وعبادة الصنم دي قبرنا قبر ውስጥ ያለውን ማምለክ እና ሰነምን ማምለክ ምን ፈርቅ አለው ሁላቸውም እኮ ምን ዱንላህ ናቸው ጣዖት አመለክ የተከበረን ሰውዬ ቀብሩን አመለክ አንድ ነው አሻረክ ባላህ ፈርቅ የለም وتأمل قول الله تعالى عن نبيه يوسف ابن يعقوب عليه الصلاة والسلام سلا نبي الله يوسف ابن يعقوب الله اندت انداله اسكي استنتن تفكر حيث قال واتبعت ملة آبائي إبراهيم وإسحاق ويعقوب إني تركت ملة قوم لا يؤمنون بالله وهم بالآخرة هم كافرون لنا واتبعت ملة آبائي إن آباء سفسروا إبراهيم وإسحاق ويعقوب طيب إبراهيم انقلب بالنسبة ليوسف كما تيوانون إسحاق آياتناج يعقوب مناچوناج አባት ሙባሽ ስለዚህ የነዚህን ያባቴን ያያቴን የቅማቴን የነሱን መንገድ ተከትያለሁ እንግዲህ እነሱ على الحق ከሆኑ اتباع السلف مأمور به እንጂ መዝሙም አይደለም ብለናል እነሱ በሌላ በኩል ከሆኑ ደግሞ الاستدلال بما هم فيه እሱ ደግሞ من عادات الجاهلية من الحجة الإبليسية ناتبل ما كان لنا ይላሉ ሻሂዱ ወደፊት አይገባንም ለኛ حرام ممتنع ነው غاية الامتناع أن نشرك بالله من شيء ሻሂዱ እንግዲህ ይዝላል በአላህ ምንንም ልናጋራ አይበቃልንም ممتنع ነው ዲች من شيء قاعده እኮ ብዙ ቀርተናል يا شباب النكره في سياق النف ومع هذا ደግሞ ነኪራዋ ላይ من ከገባች ለዑሙም ለመሆኑ ነኪራው ነስ ታረጋዋለች ሚኒቱ زائده كونات ብለና ما كان لنا أن نشرك بالله شيئا نبا ينشرك شيئا إعرابه من دنهم يون مفعول به لكن من قبات من مقباتها شيء عموما لما تقم نص مهون كمن الردال نكرة في سياق النفي تعم كل شرك ስለዚህ እንግዲህ ሽርክ ከተባለ ሶነም ብቻ ወሰን ብቻ ማምለክ አይደለም የተከበረን አካል ከተገዛ ቀብሩን ራሱ ከተገዛው እዛው ዒባደተ ሶነም ጋር ምን የለውም እየተባለ نعم فرق ልዩነት የለውም ይህ ስለሆነ እዛ ቀብር ጋር እንግዲህ irtiባጣቶች እንደ ቀብሪ ረጁልን ሷሊህ ቁርአን መቅራት ዱዓ ማድረግ ሶላት መስገድ ሰደቃ ዛ መስጠት ይህ ሁሉ እንግዲህ ሙገለዝ ነው በዲን الاسلام የተባለው የሽርክን ዘሪዓ የሽርክን طريق የሽርክን ሰበብ ለመዝጋትና ለመቁረጥ ሲባል ነው አሉ وقوله ولولا ذلك أي ما كان يحذر من اتخاذ قبر النبي صلى الله عليه وسلم يحذر مجالات مسجدا مسجد تدرق ميزو ما يمتنكك واجب باي والنورو لا أبرز قبره ويمدقمه مفرع باي والنورو قبراتشو انجدي قلس الدرق نبر مع قبور أصحابه الذين كانت قبورهم في البقيع እንግዲህ በቂዑ الغرقد مقبرة أهل المدينة ነው እዛ ላይ ግልጽ ይከበሩ ነበር ላኪን ሰዎች እንግዲህ ወለው بطول الزمان ዘመኑ እንኳን ረዘም ካለ በኋላ ቢሆን في عهد النبي صلى الله عليه وسلم እሳቸው እንግዲህ እንደሞቱ ወዳው ወይ في عهد الصحابة في عهد التابعين እንኳን መስጂድ አድርገው ባይይዙት ጊዜ እየረዘመ ሲመጣ ዒልም እየተረሳ ጀህል እየሰፋ እዛ ጊዜ እንግዲህ ቀብሩ መስጂድ ተደርጎ ይያዛል ተብሎ ባይፈራ ኑሮ እሳቸው እንግዲህ ቤታቸው አይቀበሩም ነበር እንዴ አንዴ ኢላ ይሄንን ነገሩ ቤታቸው የተቀበሩበት ምክንያት ቀብራቸው ምን እንዳይደረግ ነው ይያልን ሌላም ዘከረናል ሲራል እንግዲህ እዛ ላይ ተከራከሩ ተጨቃጨቁ ከሷሃቦች አንኛ አጠበ ሲያጥቡ እንዴት ነው ንጀሪዱ ወላ ንغسلو بثيابه
እዛ ላይ የሆነ ነገር ብለናል በዛ የተነሳ እስከ ልብሳቸው ታጠቡ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከተያያዙና ከተዘጋጁ በኋላ ደግሞ የት እንቅበረው የት ይቀበሩ ተባለ ምን መጣ ያልን ነው አሸባ اختصام መጣ እዛ ላይ እንግዲህ ነሳለኝ ያለ ሱሐቢ መጣ ما قبض نبي الا ودفن في المحل الذي قبض فيه ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄን ሲሉ ሰምቻለሁ አለ አንድ ሱሐቢ ነብይ አይሞትም ሰው ሞተበት ቦታ የተቀበረ ቢሆን እንጂ ስለዚህ ይሄም ለአንድ ነገር ምን ሰበብ ይኖራል ይያልን ነው አክثر من ሰበብ እኮ ይኖራል ስለዚህ ለዚህም ሲባል ነው ሌላም ሰበብ ይኖራል ስለዚህ ያጀባባቡ በጣም ሙሂም የሆነ ነው اكثر الكثير من متاخر هذه الامه يودقوበት መስአላ ነው እየተባለ ነው በሰዎች አንስቅም አንሳለቅም ያሳዝኑናል እናዝንላቸዋለን እኛን على المنهج እንዳሰብተን ዱዓ ያደረግን እነሱም ደግሞ ለልመንሃጅ الحق እንዲመጡ ዳዕዋ ማድረግ አለብን በተለይ ማይከለክሉ ከሆነ ያጀባ ፍርሷ ከሰጡ ማሰማት አለብን ይሄ እንደዚህ ነው ይሄ ሽርክ ነው ይሄ ተውሂድ ነው ይሄ ሐላል ነው ይሄ ሐራም ነው العلم بالتعلم ያለፉት እኮ እንደዚህ ኪታብ እየጻፉ አንዱን ያስተማረ ተውሂድ ይሄ ምናምኑ ያልተቋረጠው በዛ ምክንያት ነው ብዙ ጊዜ ወስያላል ትንሽ ያወቀ ደህና አርጎ አውቆ ላላወቀ ማስተላለፍ አለበት ነው بهذا ينتشر العلم ويستمر ቀጣይነት የሚኖረውና እንትሻር የሚያደርገው በዚህ ስለሆነ ይሄንን እንግዲህ على تذكر መሆን አለብን በሰማነው ምን ተጠቀም አላህ ያደርገን نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه